بملحسي كا تزاربكو وغزي أبهر كما يزبلكو حلافي مخاني من تغفلت مودعتين لك معالتاتين كندي مخانو أذكرني إنه معالتاتي كم منح صدري قبر كاين عندما يبقى رمخا كم منامنيو بحق السب سأني أنت أما أكوا كنتو ترايو سيلا بحق السب كم سألالوتي مالالس هو نخنتي زوخ يدلب نمن مخانو أي فلتن حجخة انتهي إصبع اللخو قويتهاي تسفاي بأخايو كاب كل أبساي أناقفني ملاقز حياسو أي تقبرني نسخاي خازي زقبر كامو سقبل أفاي أي كفتن بموقعاتي إدكا أتفع اللخو نمعاتكا خباير حقو ببدأز اللو ناقس كان السب انتقص عكايو نخبرتو كم بخلعي جيركا تتفو بحق كل سب كنتيو أب كرميها غاشا كم كلهم سدتنيات أبوتاتي سدتنيا أمو وغويتاي تصولوتاي السمع إذنها أباواتي ملس بنبعاتي السقاي تبل كابزي خيكركو هلونا كيت أفك السنسي حدقني يسوس غويتاي كأسين كام مخادع تار استي እግዚአብሔር ተመስገን ይሁን እስከ ምዕራፍ ታጥቅሲ 13 ሁላትና ደጊምና ክንብላይና ኩላትና ደጊምና ክነንብባይና ጥቅሲ 13 ዘላ ኩላትና እስከና አውጃ እዚያ ኩላትና ክንብላ ዘለና ጎይታ ይባረክ እዚያ ታር እስቲ ኢየሱስ ጎይታይ اوكي كبرنا املاخ يكون كلاتنا اسك كابزي كيكدكو هلونا كيطفا قسنسي حدغني غويتا يبارخ ابكال بمحارنيا كله انت نري دس بلن حجي موبايلنا كله صبو سلازلو اب كله اسكمون رايو ابتي كال كفلتات انترينا دس بلن مالتي اب امحارنيا انت خيدنا غويتا يبارخ انت يبل ودما ملسبت سالهد عارف زند تواني بالمالتي عارف زند كعرف مالت عرف مالتي እግዚአብሔር ተመስገን ይሁን ወይካ ግዝ አማከልና ግዝ خل እንተሎ እስከመን አለው አነ ቁርብ ተخبدني አግዝ ግን እንታዩ አው ዝገልጾት ምዕራፍ ዝብል አብትካል ቀሲና ይብል አብ ግዝ عرف ይብል አብካል ትራንስሌሽን ያ እንግሊሽ ድማ بزح يبليو كبرينا أملاك يكون أبكال ترانزليشن إنجليش دم كنا أنترينا يو rejoice يبلو مالتي rejoice recover نابلغن حجت كند حسب بجئز يكون بمحارنيا تتقيموا للو أبزون حاجوس بقى تحاجوسه عريفه كخيد بقى هلونا كيتفا كابزي كيكدكو عريفه كخيد سي حدغني بقى املاح سمسكن يكون عريف كام خاد قسين كام خاد زمسلو يلن እግዚአብሔር ተመስገን ይሁን ሰብሲ عريفو بقى كابزي هلونا كيتفا عريفه كخيد سي حدغني اتزعابي እግዚአብሔር ዝደልዮ عريفنا خنكيد قسيننا خنكيد ايو املاح زدلينا እግዚአብሔር ተመስገን ይሁን ኢየሱስ ጎይታይ አብግዝ ተናይገዝ ከበዋምሽ ጎይታይ ባረክ ኢየሱስ ጎይታይ ሰሐተን ከመ አርፍ ዘአንበለ እሆር ጎበ ይገብብል አርፍ ዝብል አረፍት ዝብል በቃ አሪፍ ካምኻድ እግዚአብሔር ተመስገን ቀሲን ካምኻድ እዚ ስቅል ካይርከበኒ ማለት አምላክ ተመስገን ይሁን አሪፉ ዝኸይድ بقى عارف بقى زخيد ناب غويتا زخيد بقى داويد كزارب كل مصحف قدس داويد بزمنه نفقد املاح مسغلغلس انت يبلنا عرف يبلنا اغلغلو عيو وديو ويدما املاح يصوعو ነገር ጳውሎስ አሞዳታ ከሄድ ከሎ እንታይሉ እትጉያ ወዲኤ አገልግሎቴ ወዲኤ እምነት ሐሌ بقى عارفو ايو خيدو እግዚአብሔር ተመስገን ይሁን ايو وديو ايو زي ودان ببينيو
عيو زودة عرفت اللي أجزي أبير تمسكني هون أملاخ يصوعو صوعت فتصيمو زحلفن ببينيو عرفوا زخيد كم بعل باولوس كومو داويت حجي أبزي زي معرف نتحدارينا يو ناي داويت مزموري كم أتوي خريو خلنا ناي داويت مزموري نمن يهيبو يبلنا يوديتون زي كابتوم نأملاخ بمزمور بوداسة نأملاخ زخبورو زنبوريم بوخا تنبيت زمس زنبوري مصحف أم بمناء نخون مالتيو أنا حجي خصنا كله خير إيو كم عينت فلي سب مخانو تدنيق أي مالتيو مالت بزوح جزء مصحف قدوس سمبوان دي خا جلجن بقى ريفليش بقى ريخايو أسبيل كارلو زي قال سنة حكايو بعلي ريتن تاريخ هاسي نداويت تنبيت زنبيلو زنبريو داويت كأت أجاس لزنبورو ناي مزمور أجاس لزنبورو نوعو يهوبو اتخا بتتصقو انت يقبر نأملاخ كابتن جيفتد زنبوريام እግዚአብሔር ተመስገን ይሁን ኢየሱስ ጎይታዩ ክብሪ ነአምላኽ ይሁን እዚ መዝሙር ትንቢታዊ መዝሙር እዩ أنا يدنا بتأم يزدنا كحسبه خلقه مزمور داويت كل مزامورات كم زجلياتهم زمسلهم نايبولي مصحفيو زبلو بفصم أيقونن منفس أملاخ زنفسو صحفيو نعنا زياتهم سي منفس زنبورم نعنا زجل قوليهم بولس زجاز زنبورم سباتيهم كبرنا أملاخ يكون يسوع كريستوس قويتاي أبزي أمود أتا زبلازو لحساب نساعة عسرة بقى نساء عساريتا كأسينك خيد هلونا كيت أفأ كأسينك خيد حدا جني أبز مدرزي كلاتنا أجايشنا أبير تمسكني هون أبز قال كله عند حد عارينا يو ملأختو أب حدا استقل ليو أملاخ ذهبنا ويكا عارفنا أملاخ تسوى عنا تسويت فتصيمنا كن كيديو فقد أملاخ زي أبير تمسكني يكون يسوع قويتاي كبرين يسوع يكون قال كابتي زبلو أو أبتك عند حد عارينا يو كأوس لأن مهار لما أنتي انتهي زبل وجزي أبير كما يزبلك حلافي مخاني من أنت خفلت مودعتين لك معلتين كندي مخانو أذكرني كما يزبلك حلافي مخاني متان كفلت እግዚአብሔር ንዓና ብኸንቱ ኣይጸዋዓናን ዕላማ ሂብና እግዚአብሔር ንኹላትና ብዕላማ ይጸውዕና ዕላማ ኣለና ነፍስ ወከፍ እግዚአብሔር ብኸንቱ ኣይጸውዖን እግዚአብሔር ንኤርምያስ ክጽውዖ ከሎ እንታይ ይብለና ካብ ከርሲ ዲኻ ከለኻ ጸዊዕካ ነቢ ክትከውን ወላሱ ከይፈለጥናዮሲ እዚ ፈለጠና ኣምላኽ ተመስገን ይኹን ንኸንቱ ኣይጸዋዓናን ኣብዚ ዘለና ኩላትና ዕላማ ዘለና ራእይ زلنا سبات إنا قويتا يبارخ እግዚአብሔር ንዕላማ ዝጸውዓና ንኸንቱ ኣይጸውዓናን እግዚአብሔር ክዛረብ ከሎ ንቤት እስራኤል ኣነ ንኸንቱ ድለዩን ኣይበልኩን ንኸንቱ ኣይጸውዓናን እግዚአብሔር ነፍስ ወከፍና ኣብዚ ዘሎ እንታይ ኣለዎ ዕላማ ኣለዎ እግዚአብሔር ንኤርምያስ ኮም ኢሉ እግዚአብሔር ተመስገን ይኹን ብቅዱስ ጽዋዓ ጸውዓና እግዚአብሔር ንኸንቱ ይጸውዓናን እግዚአብሔር ብዕላማ ጸውዕና ጎይታ ኢየሱስ ይባረኽ ኢየሱስ ጎይታዩ ኢየሱስ ክርስቶስ ጎይታዩ ስለዚህ አምላክ ከ ዕድመ ሂብና ኣሎ እተን ዝሃበና ውሱናት አምላክ ተመስገን ዕድሜናሲ ከምዚ ክንሪኦ ከለናስ ንኸንቱ ተጸዋዕና ኢና ንመስል ምድራዊ ኮነን ጸውዒትና ማለት እግዚአብሔር እንደ ሕርዳ ሓቲትናዮ ብዕላማ ነፍስ ወከፍ ጸውዕና ኣሎ እግዚአብሔር ተመስገን ይኹን ኣነ ኣርጊጸ ዝፈልጥ ማለት እዩ እግዚአብሔር ንኸንቱ ኣይጸውዓናን ኢየሱስ ክርስቶስ ጎይታዩ እንታይ ዝብል ወእግዚአብሔር ከመይ ዝበልኩ ሓላፊ ምዃነይ ምእንቲ ክፈልጥ ሓላፊ ምዃን ማለት ኣብዚ ምድሪ ኮናን ንሕና ኣብዚ ምድሪ ኮናን ስፍራና ማለት እዩ ኣብዚ ኮናን ጸውዒትና ኣምላኽሲ ኣብ ሰማይ እዩ ስለዚ ናብ ሰማይ እንኸይድ ኢና ኣብዚ ምድሪ እዚ ነበርቲ ኮናን ማለት እዩ እግዚአብሔር ብዕላማ ይጸውዕና مبزحتو جزء أبز مدراون ده حد أخوي نسد ما يبي حجي أبز
8 እንተሕዳ በጽሑሲ ገዛ ዘይሰራሕኩ ወይ ገለ ዘይገበርኩ ኢሉስ ከብል ይኽእል እንድሕዳ ድሕና ከምኡ ዝሓስብ ምድራዊ ዘበለ ናይ ምድሪ እዮም ዝሓስቡ ኢሉ መጽሓፍ ቅዱስ ናይ ምድሪ ዘበሉ ናይ ምድሪ እዮም ዝሓስቡ ንሕና ግን ናብ ጎይታ ኢና ክንከይድ كحتى نايو እግዚአብሔር ነፍስ ወከፍና እንታይ ይብና ኣሎ መኽሊት ይብና ኣሎ መጽሐፍ ቅዱስ ነገርና ከሎ ነፍስ ወከፍና እንታይ ይብና ኣሎ መኽሊት ተዋሂብና አለና كحتى ناي ጎይታ ስሙ ይባረክ መኽሊትና ፈጺምና ይወዲና ቀሲና ዲና ክንከይድ ዓሪፍና ዲና ክንከይድ ዓሪፉሲ በቃ እየይ ወዲ ዳዊትሲ በቃ እቲ ዝክገብሮ ዝግብኦ ጌሪዩ ናይ ዳዊት ህይወት እንደሐዳሪ ናዮሲ በቃ በዘመኑ ንፍቃድ አምላኽ በቃ ዘሓቱስ ናይ ዳዊት መዝሙር ዕድመይ ክንደይ መኻኑስ አዘክረኒ እንታይ ማለት እዩ ፍቃድ አምላኽ ክገብር ከሎስ በፍቃድ አምላኽ ክገብር ክድልብ አይኮነን በቃ ክድልብ አይኮነን ከምኡ ዝሎ ዘሎ ገንዘብ ክእክብ ገዛ ክስራሕ አይኮነን መዓልታተይስ ክንደይ መኻነይሲ አዘክረኒ ዝሎ ዘሎ ንምንታይ እዩ ኣብተን እግዚአብሔር ዝሃቦ ዕድመሲ ንፍቃድ አምላኽ አገልግሎ መታን ክሓልፍ እዩ ሽዑ ቀሲኒ ዝኸይድ በቃ ንዮብ ንዳዊት ከረክቦ ከሎ ዳዊትሲ በቃ ዘመኑ ናይ ውግእ ነይሩ ንእግዚአብሔር ዝሓትት ምስ አምላኽ ግዜ ዝሕልፍ ይሰብ ነይሩ ብጥንቃቄ ክዛረብ ከሎሲ ብጥንቃቄ ዝመላለስ እዩ كزارب كله بملحسي كيسحت مقدرتي كتنقلن رسي أبكر كله يلوس كزارب كله انتايو أتي علامة زلوا ويكا نفقد أملاك كجبر الزخير سي إنها تتنقع زنبر سبي داويت بزمنه نفقد أملاك زجلجلة ينيرو كبرن الشمو يخون يسوع قوي تايو علام زابير تمسكن يخون داويت زمانه بخنتو زي حلفي نيرو أملخو زنب مس أملاخ نتولدوس أساقيريو نمشي سلمون سي أركيبوي بخل نجر سي ولدو قناعات كبارة خيلو مش مصحف قدس سلمون كم زبلنا أملاخ سب خون مني ترى تسويت انتلنا داويتيو داويت نأملاخ زملخ بتنكع زمالالس ينيرو እግዚአብሔር ተመስገን ይሁን حسابنا أبي يزولو أبتي كسينكا مخاد أبزي مدرزي داويتن سلمون اندحدارينا እግዚአብሔር ተመስገን ይሁን داويت بتنكع زمالالس بصدق زمالالس بأملخو زمالالس ينيرو سلمون دحر دارينا يقول جزا سرحكو كمز جبركو إيلون بر نتولدو زخون ويكا نأملاخ زخون جزء عين بورون بتنكع زمال زيكونا كم دس ولا زمال على سينيرو داويت كان أملخو زملخ سبينيرو بملخو زمال على بصدق زمال على كأسينو خاخيدو داويت سلمون قد هكسنن بقى زخول سحر كوسي جزاء ميبي جزاء سريع تا جزاء سنماني أكتكون قاسينو أي كدن تي دحرو زلوا ولدان تاي خينو إزي سرح كوسي كم نفاس إزي استحوخ كله إزي سحر كله إزي نماني خوني لشو ماني خجوي توتلو جابير تمسكن يخون داويت بتنكعي يمالالس نيرو داويت بصدق يمالالس نيرو داويت بملخو يمالالس نيرو سلمون قد نتا منغسي نمفراس زخونه بحاتياتنا سلمون يسوع غويتاي سلازي قسينكا مخاد كم داويت غزيخا مزكا علميخا مفلاط مالسي كما يزبلك حلافتينا مال نحناسي حلفت مخنا هنفلت علينا أذكرني بلولو وقزي أبير كما يزبلكو حلافي مخاني من تخفلت
مودعتين لك معلتاتين كندي مخانو أذكرني اسك أذكرني بك أنسي أذكرني أنس حلافية أنس أبزي كوننا هاجرنا نحن هاجرنا يلو أب سمايا كاب آخا مدحاني نصب علينا أتي آتم جن حسابهم ناي مدري يلو مصحف قدوس نحن جن حسابنا مصحف قدوس أب جلس أف قولسين حدارينا بكلامنا خندا بالله خنزار ويتاي بارح قولسي معرف الثلاثة خيدنا اسكن رايو يسوع قويتايو قولسي معرف الثلاثة ميكروفون زلو خم بلي دسم بلني تزي كوينو أنا كبو يسوع قويتايو جاك أمبليسك عاولك دمسخ عيالي قولسي معرف ثلاثة كاب حدا كسع ثلاثة دقيم مس كريستوس تنسيكم انتخنكم سي نتي كريستوس أبي من أملاح تغميت أوزلو نتي أبلع الزلو دليو مويتكم يغمو تهيوتكم لما مس كريستوس أو أملاح تصوير على مو أبلع الزلو حسبو أم مدر زلو يكونن كريستوس هيوتنا مزقلت شعو نسخاتكم مسؤول بخبري تقلتيهم آمين سلازي انتهينا نمهر زلنا قويتاي بارخ مصحف قدس انتهي زلزلو دقيم مس كريستوس تنسيكم انتخينكم سي نتي كريستوس أبي من أملاح تقميت أوزلو نتي أبلع الزلو دليو ميتكم يهم هيوتكم دما مس كريستوس أملاح تسويرا على مو أبلع الزلو حسابو أم مدري زلو أيكونن أبز مدري نزترف انت قوينا انت تهوخ ناس يوخو المصحف قدس اون حدا تملس ناسي يقويو يوخو انت قبرو غزا خسرحو موخ انتي غرفوا ابزي اس غريف كي اخت كيد زخلو صحركاس حدا غزا غيسكا اتليس نولدكاس مهير كان محيش جا ماسي بكل خنردو ازل ابزي غزيس تمرت له بزح غيزه بقى بزح تمرت سلازله بز عالم بزح تمرت له نحن قن እግዚአብሔር ዝብለና ኢና ንሰምዕ ንደቅኻ መሃሮም ኮፍ ምስበሉ መጽሐፍ ቅዱስ ከም ይዝለና ከም ዝጽናሐሎም ከም ዝግበረሎም ዝኾነ እጂ ብዙሕ ስብከት ስለ ዘሎ ብዛ ዓለም ንዑ ክፈርስ በቃል አምላኽ እዩ እግዚአብሔር ተመስገን ይሁን ኢየሱስ ጎይታይ ኣብዚ ምድሪ ዝሓዊ ንሓላፊ ነገርሲ ንበሓውን ዝሓድሲ ርስቲ እንታይ ኻ ትኸስብ ማለት እዩ ሽዑሲ nothing مالتيو حواتي سولومون كومي نيرو دار بقى هيوت هصلا انيلو كزارب كلوسي እዚ ሁሉ ዝጎየ خوسي كنريو دس نرأيو دو غيزه اي ثينك غيزه لنا مسلني املاح سمسገን ይሁን እዚ ሁሉ እስከ መክብብ ከና نرأيو ኢየሱስ ጎይታይ መክብብ مكبب معرف كلته كاب 10 شمونته جاك مسخ ميكروفون الله اسكن ببا نتي بدحري زمت سب كحد قول لي مو نتي اب تحت صحاي زعيخو كله عيوي صلاكو نسخه طبيب كخون ويس عشا من يفلتو مسنا يزغنا نتا تحت صحاي طببنيا خوينه تصعر كله زبل صعري نسو يزغيتتلو ازون كنتنتيو سلازي ملسي له بزعباتي اب تحت صحاي تصعركو زبل صعري نلبي تسفا اورصكو انه بطببن بفلتاتن ببلحاتن زصعر سبالو كنا خن زي دخملو سبي زورسو ازون كنتنتن عبي وصحانيو بقى حلكا اسكا ويكا سبتي اب تحت صحاي صعرلو لبو زحاو خلون
سبتي أب تحت الصحي زعرلون لبوزها وخلون كله انتايو ربحو كم سلامون جيرو it's the highest destination زبص حيلن جن أو بتحس زغلوا نقويو زلنا مالتيو كنتيلو حواتي كنتيلو زغلوا زمانه كله وديوسي نعنا ملبم يستحف الله كوي كم داويت كم لبي ديهم كتكونوا تدلي ولا كم سلامون مرجعاتكم مالتيو حواتي مريم محرايناتنا نعي محراي نعي مالتي أبيك خونا لني انتي كحر لني مريم كبايا زي وسد قد حري الله داويت زحريو مس أملاخ مخاني داويت مس حريو أبيته مخاني داويت زحريو بك مس أملوخه يزحرنيرو يسوع قويتاي إذا كله سعر كله سي أبكل تتمقيلا مقيلو وتجنزب سي تدحريو زنبرس نأملاخ زي فره نجوس تنسيو سلامتاي سلامون سي بأملخو تزخون نيرو خم داويت تزخون نيرو I think كم تزقبع زي أبير تزاريبو نقيفوي أي نبرن مالتيو ددحر خالي زخيد نيرو نقيفوي خلت جزء نقيفوي تحريو استاقوينو تاريخو سي كمي كاينو مات نحنا عين فلطونا دقنا اغزيابير بزع دقنا نچنقنا بزح جزء نحسبنا مات محساب سناي جن كنحسب كلنا نباري رستي بقى دقنا سي انتهي خورصم تزبل صحواتي نحنا منم زي نبرنا هنا مصينا مالتي እግዚአብሔር حواتي I don't know قال املاك تكافلنا مسبولوني زقال زيو بقى بلبي مصيو ጎይታ ይባረክ እግዚአብሔር ዓላማ አለው حواتي ኢየሱስ ጎይታዩ ስለዚህ ንሕና ከም ዳዊት ندقنا እንምህር ندقنا በቃ فقد أملاك أن نجبر مالت نقولاتنا تصويت علينا نقولاتنا እግዚአብሔር سي تصويت علينا تصويت كاس تفصموا على خادخة مخليتك تشرفوا على خادخة تاخب قويتا استقبل كا أقلقلوت سي تفصموا على خادخة أبتي قويتا زعمتك على خادخة أولوس نحاد أب كولوسين تايلو نتاخب قويتا استقبل كايا أقلقلوت نمفصما تتنقق إلو مش كفصما الله أنت زي فصما واقن كحتاتيو تاخب قويتا استقبل كايا أقلقلوت نمفصما تتنقق بتنقق كنبر يمهرنا يوم مصحف قدس قويتا يبارك لما أنت ملختنا مزمور 30 تشعتنيا نباخن ملسنا قويتا يبارك يسوع قويتاي كباين وصلنا لما أنت قويتا يبارك يسوع قويتاي مزمور داوود 30 شعتن نبان ملس حواتي قويتا يبارك إنه معلتاتي كم منح صدري قبل كان أدمي أبكر معها كم مني بحكي كل سبس أني أنتو أمكوا كنتو ترايو كنتيو بحكي سب كم سلالوتي مالس هو إنه كنتيو زهوخ يدلب نمن مخانو أي فلتني يدلب نمن مخانو أي فلتني حجخة انتاي اصبه اللخو حواتي إذا قال زيا كابتن أزين زفتون عم زي ما عرف زلا حجخة انتاي اصبه اللخو حواتي انتاي تصبه لكم أيوه خلكم بزح نجار እግዚአብሔር كلكم سي انتاي حجخة كم يزبل زلوا انتاي تصبه لكم بزح እግዚአብሔር كاباي تصبه نجار الله እግዚአብሔር سبعي انتاي تصبه لها حجخة انتاي تصبه اللخو أيوه خلك بزح نجار እግዚአብሔር سي بأنا እግዚአብሔር زمدبنا نجار الله انتاي تصبه الله تسفخاسي نتي እግዚአብሔር زهابكاسي نخيت فصمو نخيت شرفوس انتاي تصبه لها اتحدكو بقى حبي وايو دك اسرائيل دمان حداري نامسي 4 زمن سي 4 عمسي اب حنت كفراس اب حنت سفراس كولن نابلو نتي تسفهم نخي ورسو بقى او خينا مصبين يروم انتاينا نصبه زلنا حجخه انتاي اصبه اللهو يسوع قويتاي እንጽበየው ነገር የለን ትጊዜሲ ጊዜናሲ ነውህ አይኮነን ከምዚ ነውህ እንነብር
እንዛናግዓሉ ግዜ የብልናን ኣሕዋተይ እቲ ግዜ እንታይ እዩ ሓፂር እዩ ግዜና እንዛናግዓሉ ግዜ የብልናን እንዛናግዓሉ ግዜ ኣሕዋተይ የብልናን ሰይጣን ቁርብ ዘመን ከም ዘለዎ ፈሊጡሲ ብዓቢ ቁጥዓ ወሪድኩም ኣሎ ኢሉ ምሽ ቁርብ ዘመን ከም ዘላቶ ፈሊጡ ንሕና ከምዚ ነዊሕ ዘመን እንነብር በቃ መጽሐፍ ቅዱስ ጋሻዬ ኢሉ ዚ መጽሐፍ ቅዱስ ኣብ 12 ድሕዳሪናያሲ ኣብ ቅድሜኻ ጋሻ እየ ኣብ 12 ከድና ንርአይሞ ኣብ ቅድሜኻ ጋሻ ከም ኩሎም ኣቦታተይ ስደተኛ እየ እሞ ናብ ጎይታ ክንከይድና ኣሕዋተይ እንታይ ጌርና ክንብልና እንታይ ሰሪሕካ ክትበሃል ኢና እቲ ዝሃበካ ሕድርስ ፈጺምካዮ ዲኻ ነቲ ሕድርስ ሓልዎ ኢሉ መጽሓፍ ቅዱስ ናብ ጎይታ እናኸደ ኣብዚ ምድሪ እዚ ገዛ ዘይስራሕ ኮይሉስ ዘሕስቦ ብፍላይ ኣብ መወዳእታ እንደበፂሑ ሰብሲ እንታይ ዘጨንቆ ከም ዝግባእ ዘይገበሮ ብፍላይ ናይ ኣምላኽ ሰብ ተኾይኑ ናብ ጎይታ ስለ ዝኸይድ በቃ እቲ ክገብሮ ዝግባኣኒ ኣይገበርኩን ይብል ዘመነይ ኣብ በቃ ከንቱ ሕሊፈዮ ክገብሮ ዝግባኣኒ ብዙሕ ነይሩ ይብል እቲ ግዜ ሓፂር እዩ መጽሓፍ ቅዱስ ደጋጊሙ ይነግረና እዩ ሓላፊ እዩ ነዊሕ ግዜ ከም ዘለና ክንሓስብ የብልና ክንዝክር ኣለና ማለት ኣዘክረኒ ዝብል ዘሎ ኣዘክረኒ remind me that በቃ ሓላፊ ምዃነይ ተን ዘለዋንሲ ምንታይ ዝብል ዘሎ ወእግዚአብሔር ከመይ ዝበልኩ ሓላፊ ምዃነይ ምእንቲ ክፈልጥ ሓላፊ ምዃኑ ዘሎ ዝፈልጥ ዝኸይድ ምዃኑ በቃ ዝገይሽ ምዃኑ ዝፈልጥ he is በቃ ኮሚና ነርና ማለት ካብ እስራኤል ናብ ዝኽመጽእ ከለና በቃ እቲ ኣብኡ ዝኾነ ክትገብር ኣይትኽእልኒ ኢኻ ስደተኛ ሰብሲ ከም ነባሪ ዝኾነ ይገብርኒ ኣብዚ መፂናሲ በቃ ከምዚ ዝወዳእና ንዘለዓለም ኣጋይሽና ሕጂ እውን ስደተኛት ኢና ሕጂ እውን ስደተኛት ኢና ፍቓድ ኣቦና እንድሕር ቀስ ጌርናያ ንቐስን ብዛዕባ ደቅና ድሓር ክንቐስን ኢና ክንከይድ ከለናሲ ብዛዕባ ደቅናሲ ዳዊት ቀሲኑ እዩ በቃ ሕሊፉሉ እዩ ቀሲኑ በቃ ብኩል ነገርሲ ብዛዕባ ሰሎሞን ተሪኻ ግን ሰሎሞን በቃ ህዝናት በቃ ይተሓጎሰን ኩሉ ከንቱ ዝኩሉ ጻዓር ኩሉ ስለዚ ጎይታውን እንታይ ኢሉ እቲ ዝሃብካኒ ዕዮ ፈጺመ ኣብ ምድሪ ኣኽበርኩኻ ኢልዎ ኣቦ ኢሉ እቲ ክጸሊ ከሎ ኣብ መወዳእታ ጎይታሲ ክጸሊ ከሎሲ እንተንቢብናዮ ጽቡቕ ነይሩ ጎይታ ይባረኽ ቃል ኣምላኽ ያው ስለ ዝኾነ ቀሲንካ ምኻድ ቀሲና ምኻድ እግዚአብሔር ተመስገን ይኹን ዮሐንስ 17 ጎይታ ክጸሊ ከሎ እንታይ ኢሉ ትፈልጦ እንዲኹም ትቃል ኩሉ ግዜ ቃል ኣምላኽ ሓድሽ እዩ ኣምላኽ ሓቂ ንስኻ በይንኻ ምዃንካ ካብ ሰለስተ ኣምላኽ ሓቂ ንስኻ በይንኻ ምዃንካ ነቲ ዝለኣኽካዮ ኢየሱስ ክርስቶስ ክፈልጦ ናይ ዘለዓለም ህይወት እዚኣ ኣነ ነቲ ክገብሮ ዝሃብካኒ ግብሪ ፈጺመ ኣብ ምድሪ ኣኽበርኩኻ ኢየሱስ ጎይታይ ክደግሞየ ኣነ ነቲ ክገብሮ ዝሃብካኒ ግብሪ ፈጺመ ኣብ ምድሪ ኣኽበርኩኻ መን ኣሎ ከምኡ ዝብል ጳውሎስ ኢልዋ ነዚኣ መን ኣሎ ኣሕዋተይ ከምኡ ዝብል ከምዚ ክንብል እንድሕር ኮይንና ከምዚ ክንብል ትሕዳእ ኮይንና እቲ ጸጋ ኣምላኽ ተገሊጹ እዩ ጸጋ ኣምላኽ ተገሊጹ እሞ ንኹሉ ሰብ ምድሓን ኣምፂኡ ይብለና መጽሓፍ ቅዱስ በቃ ጸጋ ሂብና እግዚአብሔር
ስለዚህ በምልኾ ብጽድቂ ብጥንቃቐ ክንነብርሲ ይምህረና ኣሎ ኣብዛ ምድሪ እዚኣ ብጥንቃቐ ክንነብር በምልኾ ክንነብር በምልኾ ምንባር ነዛ ህይወት እዚኣ ይጠቅም እዩ ንዝመጽእ ይጠቅም ንኹሉ ስድራኻ ይጠቅም በቃ ውሑስ ንሱ ገንዘብ ስለዝቐመጥካሎም ኣይኮነን ውሑስ ማለት እዩ ገንዘብ ስለዝኣከብካሎም ኣይኮነን ውሑስ ጽቡቕ እዩ ጎይታ ይባረኽ ግን እሱ ይኮነን ቀዳማይ ነቲ ቀዳማይ ገዲፍካ እንድሕዳድ ኣብቲ ካልኣይ ከድካ እዩ ክንሕዋውሰ ይብላን ጎይታ ይባረኽ ስለዚ ኣምልኾ መጽሓፍ ቅዱስ ጸጋ ኣምላኽ ተዋሂብና እዩ በምልኾ ብጽድቂ ብጥንቃቐ ኣምልኾ ኣልምዳ ይብለና መጽሓፍ ቅዱስ ኣምልኾ የድልየና ኣብ ቤትና ብኩሉ ሸነኽሲ ቀስን ኣለና ብደቅና ንቐስን ሽዑ ድሓር ከባና ዝኹሉ ቢልና ኣኪብናሎም ሲ ሕራይ ብዙሕ ዓርሲሲ ፒድና ገለገሌልካስ ኣክበሎም ሕራይ ድሓር ግን እንታይ ክኾኑ ብዙሕ ኣሎ ምሽከሙ ዝበሃል ዓርሲሲ ፒድ ወላ ብዙሕ ካሎ እንዲ ከምሎ ኣሎ ግን ድሓር እንታይ ክኸውን ካብዞም ዓለም ካብዞም ጸዓዱስ ከንመሃር ኣሕዋተይ ካብ ጸዓዱስ ከንመሃር ሕራይ ጸዓዱ እኮ መሊእሎም ብኩሉ መሊኦም ሎም ኣትሪፎምሎም እዮም ግን ደቆም ግን የለውን because they don't ክገብሮ ዝግቦም ሲ ይኮነን ነይሩ ገንዘብ ድሕሪ ገንዘብ ኣይኮነን ማለት እዩ መጽሓፍ ቅዱስ ድሕሪ ወለዱስ ብሩኻት ይኾን ይብለና ዳዊት ውግእ እግዚአብሔር ዝዋጋእ ፍቓድ ኣምላኽ ዝሓትት ዘምልኽ በቃ ከምኡ ነይሩ ከም ዳዊት ኣይተመላለሰን ይብለካ ከም ዳዊት ኢየሱስ ክርስቶስ ጎይታ እዩ ካብዞም ዓዲ ክንመሃር ይግባአና ኣሕዋተይ እዚ ኩሉ ሰሪሕና ጽዒርና ደቅና ዓቢናዮም ድሕዳ ኸይዶም ክሳራ ማለት እዩ ደቆም ርእይዎም እስከመይ ኮይኖም ኣነ ገለገለ በቃ ኣነ ኣማኒት ጓለይ ግን በቃ ውቃጠ ኢላትና ሓንቲ በቃ ኣይ ሽደኖ ባትካድ ሳናብዝ ወንጌል ትወፅእ ማለት እዩ ኣዝናካ እዩ ሕጂኸሙ ክኸውን የብሉን ማለት ኣሕዋተይ ኣምልኾ ንኩሉ ነገር ይጠቅም ኣብ ቤትና ኣምልኾ ክህሉ ኣለዎ ኣሕዋተይ ኩሉ ግዜ እቲ ቀዳማይ እንድሕዳ ጌርናዮ እግዚአብሔር ዝሓዘ በቃ እግዚአብሔር ርስትና እዩ ንወለዶና ዝባርኽ እግዚአብሔር እዩ ካብቲ ንሕና ውሑስ ስፍራና ኣይኮነን ክንሰርሕ ኣለና ጽቡቕ ግን ንዓና ፀዋዓና ንስራሕ ጎይታ ይባረኽ ግን ኣምልኾ ግን ቀዳማይ እዩ ኣምልኾ ከም ዳዊት ዲና ንኸውን በቃ እንትውልድና እንተርፍ ንብዙሓት በቃ ኣምልበይ ኢልዎ ዳዊት ፍቓዱ ዝገበረ ማለት እዩ ጎይታ ኢየሱስ ከኣኾም በቃ ብጥንቃቐ ዝመላለስ እዩ ዝኸውን ግዜ ዘለዎ በቃ ኣምላኽሲ ክንደይ ምዃኑ ሓፀር ከመይ ዝበልኩ ሓላፈይ ምዃኑ ክፈልጥሲ ሓላፊ ገና ማለሲ ከምዚ ሽሕ ኣይኮንና ናብ ዝነብእ ዘን ዘለዋና ግን ብጥንቃቐ ብጸሎት ብቃል ኣምላኽ ብምስትንታን እዚዩ መጽሓፍ ቅዱስ ሰዓረ ክትከውን ድሕዳ ከም ጆሹዋ ሰዓረ ክትከውን ኮይንካሲ መጽሓፍ ቅዱስ ብሩኽ በረኸት ክረኽበካ ተኮይኑሲ ነቲ ቃል ለይትን መዓልትን ዘስተንትኖ ይብለና መጽሓፍ ቅዱስ ደቅና ክደውርሶም ዘለና እሱዩ ኣብ ዘመንና ጎይታ ይደልየና ኣሎ ፍቓዱ ክንገብር ኣነ ንኾንቲ ይፀዋዓና ንእግዚአብሔር ቀሲንካ ምኻድ ፍቓድ ኣቦኻ ፈጺምካ ምኻድ ነዛና ገዓካ ጊዜኻ ዝበልዕ ብዙሕ እዩ ከምዚ ብዙሕ ጊዜ ዘለና ንሸጦይና ዘለና ጊዜና ግን እቲ ጊዜ ሓፂር እዩ ጳውሎስ ፍላይ ንሳ ከም ብበልኩም ደስ ብለኒ ኣብ ገለ ክፍሊ ጳውሎስ ዝበላ ቃል ምዝ ዝብሎ ዘለኹ ሓሳብ ስለ ዝኸይድ ኣብ ቆሮንጦስ ዘሎ ቃል እቲ ዘመን ሓፂር ኢሉ ዛርቦ ማለት እዩ ጎይታ ይባረኽ ያ ቀዳማይ ቆሮንጦስ ምዕራፍ 7 ጃክስ ከም ብበልና ስኻ ስለ ዘለኻ ማይክሮፎን ኦኬ ካብ 30 ክሳዕ 32 ዓዊልካስ ከም ብባ ኢየሱስ ጎይታ እዩ مش ميسوس أتوم زبخيو كاب 29 ولا با كاب 29 هاي 29 حواتي
إذا أنا نقرأ له الزمن حتيري تومان السزلوا أم دهرزي كم زي باللوم يخونوا توم زي بخيو كم زي بخيو توم زي حقوسو كم زي حقوسو توم زي عدقون كم زي ترايو يخونوا نبرز عالم زي حلافي مو توم بز عالم زي أزتقمو كم زي تتقمو يخونوا أنا قنا بزي حالي ياخد كوني يزفتو أخلك دحان يسوع قويتاي تخيل بزع مرعى للزارب زلو حلافي يزبلهم زلو ماتي أنت جيزة يسوع قويتاي أبزك على زي بزع مرعى نتزاربني زخيد أحواتي الزجنا نجر الله خيلو أنت زمن حسيري أتوم أنس زلو أم دارزي كم زي بلهم يخونوا أنت زمن حسيري دي عادي اللي أزوله أنت زمن سي بأمرنا كم ينقبر حسيري حسيري نوحي مثلا لكن short time is short. Time is short. كانت أخذوا له time is short بلو. كردوا مالك صبغيرو. Time is short. Time شو ما أنت تتصبل لها. أما يتحلفون لها. بتنقعد خيدون لها. جزء خاطر تنقعلوا دل لها. Are you praying? Are you seeking? بك كم يزمزلوا بك أنا بتنقع. يسوع قويتاي. حجي خان تاي تصبل لها. مو أبز حد سير جالس تاي تصبل لها. Do the will of God. أبز حد سير جالس تاي تصبل لها. Do the will of God. صباحنا تكاي كونتن بصباحي تمكح. Do the will of God. أملاخ فقاد كان تاي زي تفلت تخينك فقاد كان تاي لك حتته. Time is short. يسوع قويتاي. بإنجليش كم يعتبر حكي I think time is short يعتبر. يا بإنجليش شرينا time is short. الزمن حصير. يسوع قويتاي. فقاد أبوها جبر. فقاد إجزي أبي هرز جبر إيو. بسوا. ما أنت زي تفقد قويتا أنتي مخانو. أستوعب المبر عايش أيتخونو. بزي فقاد أملاخ. فقاد إجزي أبي هرز جبر جن. He is blessed مالتيو. داويت كومينير نفقد إجزابير مسجل جلس عرفه يبلنا كأسين الشبكة أسين بك أنا بقيت أزغيد دقيم دواري حتى فانول كعتغيد أبزجن بك أول حد زي جبرك من النجار ولدك ولا تصبوز مجد زي ما هاركيوم سي كم يركع خد كأسن بك عندك هاي تحجوز كا نبي قويتها عتغيد زلها so the important thing is ناي قويتها نجاري زي قدامي نجار ناي قويتايو قدامي نجار بك እግዚአብሔር ጥራ ይخبر እግዚአብሔር እንተሎ ኩሉ ለሕዋተይ ቀድም መንግስት አምላኽን ጽድቁን ደለዩ ድሓር እዚ ኩሉ ይውሰኸኩም ወላ አይሃሉ ሕዋተይ እግዚአብሔር እንተሎ እኹል እሱ በረከትና is our blessing እግዚአብሔር ተዘለግን ወላ ጉድጋድ ይኻትእትዎ በቃ ትጽዕር ትደክም ግን يلن منهم لو تقولون بك حواتي እግዚአብሔር تخبير كان عنا we are نحناس بعلامة كبر حسبي حوري ولدو بك حوري ولديناكو نبزح ነገር ጸዋዓና ሰባት ኮይና ግን በቃ ኮለል ክብላና خرينا خلو ጎይታስ ብዙሕ ነገር ጸዋዓና ጎይታስ كن عدك قويتاس حوارات ناب سماريا مسأتوس ناب كتماس كعدقو خيرم كومينا خوي نازل لنا بلا علم مخا بالعيسي فقط سلاخني كجبر ايوخ اكفت سمي يسوع قويتاي بالعيسي فقط سلاخني كجبر أيوه أكفت سمي السيب العينيرو بساتهم كلاتهم نختمة بك مجمع عدقو he was not happy بلا عمس بلون سخاتم أنا خالص بقول علني بالأي فقط زل آخني نقول تاخن مثل إحنا موديل كوي يسوسيو ما قدو عصر كن صعوبة كوز مهارنا يسوسيو بالعنا نمنتهي تسوي عنا قويتا يتسوي عنا كبر كتكادو فراخت فريق كويس لنا وانجيل كتنجرو كتزاربو
بالعيسي فقط زلأخني من الله خمو خبز أنا تمرتنا يقول تامس يسمير الناس بالعي فقط زلأخني خجبر أيوها كفتسني كومينا خوي نازلنا لك أمسينا بز عادي نام مجبي لك أنا مجبي كن سبينا له بزح نجار قويتان بزح نجار يتسوعنا نبزح من جرا يتسوعنا نحواتي أملاك بخنتو تسوعنا نيزبل أنا نجرا هيتسوعنا سمارة أميها خلاسي وانجيل كبس حلا يجبوم من أم صحته لهم جن سامراوي تسبيتي أب صحته سامراوي تسبيتي الساتهم جن انجرا عدقو انجرا زد اليوم زنبرة انجرا هيوت زد اليوم زنبرة ساماريا ساتهم جن عدقو خابهم سي مقبي انجرا هيوت زد ليها زنبرة ساتهم كيدهم كنقرو جبوم من فسيماتو لذي اتجيزي حسيريو بتنقاقه كمي بتنقاقه خمت مالسوس تملكوتي يزبلنا مصحف قدس بتنقاقه time is short حواتي time is short حواتي بزح نجر خنقبر نحدا خوينا بخلو كاينا نحنا كم حزب املاح بخلو سي ولا لعلك نبل تخينا كوتي بمدرا ولا نبارك انت خول ناس قدما يلعلك نبلو لنا حدا قوينا كن كسع ماس بخلت اقولكم تحنكسوا يلومش كسع ماس بقى اجي نغويتا بقى فصيمنا كنسعبو يزغبانا كنبعل جوشوا بقى እግዚአብሔር دحدا هون ولا اي حلو እግዚአብሔር بزعادك هاتشنا قالها እግዚአብሔር እንደك يحليو سوي وندي دا سوي وكاي قتيلو كاي እግዚአብሔር ቀዳማይ እንደحدا خوين ቀዳማይ كخون አለው لذي እግዚአብሔር ተመስገነ ይሁን أب فيليبي أب إفيسون سي كومي يزلنا مالتيو إفيسون عرف حموشة سكن رأيا يسوس قويتايو حموشة عصرت حموشة انبعرسي كنياتو كفو إيو أمو جيزي عديكم كم لبامات انبر كم عياسو زي كونه كمي بتنكا كم تمالالسو تملكتو بتنقق زمالالس هيوت نسخاغنا بكله تتنقق يا تبل كلابلاخ غيزيخا خبالاشو كلل كبلكا كم زي كيف راخ زمنكا تحلف زغبركا زدلي صلالو ديابلوس كفو تخفو الله كسخاغن نخبر علامه خا تصوعيكا كبر علامه لك نعوخ تفصم لك حواي حافتي نعوخ تفصمي عليكي እግዚአብሔር انت خا تصوعيكاني زي فلتك حتتو نفس وكف قوية لنا بك نفس وكف سي بك علنا مخلي تهيبنا يقويتا مو نتزقعنا يكوننا نصبيه مالتي بعد داويت كم يمنيرو كم نسنته بك he is worshipper يسوس قويتاي كبري نتصادق يكون اوكي جيزنا تخيت لزلا كنزازم يا مالتي حسابك ودي يسوس قويتاي كاب سلمون زعبي أبزيالو آمين يسوس أما أكلنا له حواتي بك كوبي بك نفسه كف ذهبنا تعويت ذهبنا علامة كنفصمو علنا يسوس قويتاي كأسين كام خاد بك كأسين كان زغير سبسي كان بعل داويتي كبرينة صادقيون حجخه انتاي اصبه الله غويتاي تسفاي باخايو حجخه انتاي اصبه الله don't wait حجخه انتاي اصبه الله እግዚአብሔር نعنا يصبه حواتي نعخا ايو يصبه اتا دقيسكا زلخا تنس كريستوس كبرحالكا ايو نعخا يصبح حوي كريستوس كدقفكايو غويتا كدقفكاي تنس كابز لخايو wake up تبارابر مصحف قدوس تبارابر تنسو فقاد ابخم انتي غبرو نعخا يصبح حوي يصبح كالو نعخايو يا
ደቂ እስራኤል ሓራሪዘን እግዚአብሔር ንጸበዮ ዝባሃል ኣሎ እግዚአብሔር ኣብ ሓድሽ ኪዳን ተፈጺሙ ተስፋት ኩሉ ተፈጺሙ ዘይገበረልና ነገር የለን ተባሪኽና ኢና አይኑ እናራየ ጸላይ እግዚአብሔር ባሪኽና እዩ እግዚአብሔር ንህዝቡ እንታይ ገይሩ ባሪኽዎ እዩ ዘምልኽ ሰብ እንድሕዳ ኮይኑ ግን ፈቃድ አቡ እዩ ዝገብር ዘምልኽ ሰብ ዝጽሊ ዘንብብ ቃል አምላኽ he will lead to the will of God አምላኽ ባዕሉ ናብ ፈቃዱ እዩ ዝመርሖ እዚ ሰብ ይዝዕወት አምላኽ ስመስገነ ይኹን ኢየሱስ ጎይታ እዩ ስለዚ አታ ደቂስካ ዘለኻ ተንስእ ክርስቶስ ከብርሃልካ እዩ ጎይታ ይባረኽ ኢየሱስ ጎይታ እዩ ቀሲንካ ምኻድ እዚኣ ውሰድዋ ሕጂ ኸንታይ ይጽበለኹ እስከበሉ ሕጂ ኸንታይ ይጽበለኹ እዚኣ ካብ ልብኹም ተሕደር ጎይታ ይባረኽ ንዓኻ እዩ እግዚአብሔር ጽበ ጎይታ ይባረኽ ነፍስ ወከፍና እግዚአብሔር ዕላማ ራእይ ሂብና ኣሎ ነቲ ዝሃበና ኸዓ ንፈጽሞ ኢየሱስ ክርስቶስ ጎይታ እዩ አምላኽ ይባረኽኩም ከነመስግንና ጎይታ ይባረኽ ኢየሱስ ሕያው ሃሌሉያ ሃሌሉያ ኢየሱስ ስምካ ይባረኽ እግዚአብሔር ስምካ ይቀደስ አምላኽና እግዚአብሔር ሃሌሉያ ካብዚ ከይከድኩ ህልውናይ ከይጠፍአ ቀስንሲ ሕደገኒ ኢሉ በቃ ቀስን በቃ ሃሌሉያ ኮሚ በቃ ጎይታሲ በቃ እቲ ኢየሱስ ጽበ ዝነበረሲ ሎሚ ንባሪኻ ተፋንዎ ኢሉ በቃ ተስፍኡ ስለዝጨበጦ ንሕና ኸ ክንሕጎስ ኢና ሓጎስና ፈቃድ አምላኽ ምስ ገበርና ኣሕዋቲ ሓንቲ ነገር እዚኣ ክነግረኩም ኣሕዋቲ እዚኣ ክነግረኩም ንሕና እንሕጎስ ክንጎይታ ምስ ተቐበልና እዩ ንጎይታ ምስ ተቐበልና ካልኣይ እንሕጎስ ከዓ ፍጹም ሓጎስ ኣብ ህይወትና ዝኸውን ፈቃዱ ምስ ገበርና እዩ ኣሕዋቲ ንጎይታ ዝሕጉስ ምስ ገበርና will of God ምስ ፈጸምና ኣውይ ዘሎ ሓጎስና ኢየሱስ እግዚአብሔር ሃሌሉያ ኢየሱስ ሃሌሉያ እግዚአብሔር ዓብይ ኻን ብለካለና ጎይታ ኢየሱስ ነትጉያ ወዲኤ አገልግሎተይ ፈጺመ አገልግሎት ካመልእ መከራ ጽገብ ኢሉ አገልግሎት ካመልእ ግብር ወንጌላዊ ግበር በሁሉ ተጠንቀቅ ኢሉ ንስኻ ግና በሁሉ ተጠንቀቅ በሁሉ ነገር ሲ ክትጠንቀቅ ኣለካ ማያት ምህረና መዝሙር 39 አስተንትነዋ በቃ ከመይ ዝበልኩ ሓላፊ ሙኻነይ ክፈልጥ ሲ አዘክረኒ ከይትርስዖ ሓወየካ You have to remember time is short. You have to do the will of God. Hallelujah. بقول ነገር ዕውታት እንከውን ጎይታ ይባረክ በመንፈሳዊ ይሁን በመድራዊ በዓልዳዊት ከመይ ነይሮም አውግ ጀጋኑ ኣብ ኩሉ ነገር ዕውታት ኢየሱስ ሃሌሉያ is short. Use your time. ጊዜኻ ተጠቀመሉ ጊዜኻ ምስጎይታ አምልኾ ጸሎት ቃል አምላኽ ሰይጣን ቃል አምላኽ ከተንብብ አይፈቱኒ ክትፈልጥ ኢኻ ፈሊጥካ አፍዓራ አምላኽ ክትገብር ኢኻ ክትጽሊ አይደለካኒ ሕብረት ክትገብር አይደለካኒ ቴሌፎናቴን ጊዜና ሰርቆ ዘለዋ ዕድሜና ሰርቆ ዘለዋ ሓደ ዓመት ሜቢ ወሲዶን ኦኸና ክልተን ካብ ዕድሜኻ ሲ ሓደ ዓመት ወሲዳ ትኾን ቴሌፎን ሲ ሓደ ዓመት ስርዓ ቢያልካ ትኾን ወይ ክልተ ዓመት ተደማሚሩ ሰዓታ ሲ ክልተ ዓመት ሜቢ 3 ዓመት ንገለና ዋይ ዳዊት ግን ቆም ይነበረን ያሱ ቆም ይነበረን በቃ ሃሌሉያ ኢየሱስ ሃሌሉያ ጎይታ ነመስግነክ አለና ሽምካ ይባረክ ሃሌሉያ ጎይታ ክብርን ዓኻ ይሁን ኢየሱስ ክብርን ሽምካ ይሁን ጎይታ ኩሉ ኻባኻ ኩሉ ንዓኻ እግዚአብሔር ክብርን ሽምካ ይሁን ኢየሱስ
ኢየሱስ ገብረሽን ካፒታ ሃሌሉያ ትርጉም ምንባረይ ንስኻ ኢኻ ትርጉም ምንባረይ ንስኻ ኢኻ ትርጉም ምንባረይ ንስኻ ኢኻ ትርጉም ምንባረይ ንስኻ ኢኻ ምንባረይ ፈተዮ ሳላኻ ምንባረይ ፈተዮ ሳላኻ ምንባረይ ፈተዮ ሳላኻ ምንባረይ ፈተዮ ሳላኻ ከምዝ ስለ ዝኾንኩ ከምቲ ስለ ዝኾንኩ ብሓይልን ብኽእለትን ኣይኮንኩን ዘለኹ ብምሕረት ዓቢ ኣምላክ ተንብረኒ ኣለኻ ቀለበይ ኮይኑ ኣሎ ካብ ብሩኻት ተዳውካ ዘላለማውያን ቀላጽንካ يعرفناني اللوا زلالماويا كلاتنك دقفناني اللوا ويتعسى نخايو كابا زتلعليو نبرايت عينو نبرايت عينو نبرايت عينو هاليلويا ويتسلى خيو كابا زتلعليو نبرايت عينو نبرايت عينو نبرايت عينو هاليلويا كبز سلاز خنكو كبز سلاز خنكو بحيل بخلته هايكون كوري زنخو بالمهرة عامي عملاق تنبرني اللغة كلمي كوينو علو كبرو خات دوكا زالماويان كلاتمك كيفناني لوا زالماويان كلاتمك يعرفناني زالماويان كلاتمك يعرفناني لوا زالماويان كلاتمك يعرفناني سالغايو كاباها زتلعليو نبرايت عينو نبرايت عينو نبرايت عينو هاليلويا
نابرايت عينو نابرايت عينو نابرايت عينو هاليلويا لا تبكى كيفناني لا تبكى عرفناني لا تبكى عرفناني لا تبكى عرفناني حابزنا يا دويلنا እግዚአብሔር ይመስገን ሎሚ እግዚአብሔር ሓደ ነገር ተዛሪቡና አለው እግዚአብሔር ይመስገን አብዛ ምድሪ እንነብሮ ጊዜ ሐጢሪው ከምት ጳውሎስ ዝበሎ እትቃል እንታይ ዝብል መሲልኩም ትግዜ ሐጢሪው ዝብሎስ ኣብቲ ካልእ ትርጉሙስ እቲ ግዜ ሐጢሩሎ ይዝብሎ ወይ ካብቲ ዝነበሮስ it is shortened መሊሱ ሐጢሩሎ ስለዚ ቀሪቡ እዩ እቲ ጎይታ ዝመጸሉ ግዜ ቀሪቡ እዩ ስለዚ ናይ ሎሚ መልእኽትናሲ እንታይ ኢኻ ትገብር ዘለኻ እዩ ኣምላኽ ይመስገን እንታይ ኢና ንገብር ዘሉና ነቲ ግዜ ከም ዝቀረበ ፈሊጥናስ ከም ለባማዶ ንመላለስ ኣለና ወይስ ከም ዓያሹ ንግዜና ንሸጦ ኣለና እንታይ ሎሚ ግዜ ዝወስዶ ዘሎ ኢልና ክንሓስብ ጽቡቕ እዩ ኣሕዋቲ ሎሚ ኣሕዋቲ ግዜና ዝወሰዶ ሓጎስና ወሲድዎ ኣሎ እቲ ግዜና ዝወሰዶ እቲ ናይ እግዚአብሔር ፕሮቪዥን ካብ ህይወትና ወሲድዎ ኣሎ እስኪ ሎሚ እግዚአብሔር ይመስገን ሎሚ ኣምላኸይ ደገና ግዜ ክዕድጎ ከም ለባም ክመላለስ ሎሚ ስለኻ ስለተዛረብካኒ ኣእምሮ እግዚአብሔር ስለዘንቃሕካዮ እግዚአብሔር ንሓሳባቴ እግዚአብሔር ንስኻ ምኽርኻ ስለዘፍሰስካሉ ሎሚ እግዚአብሔር ክውስድ ሓግዘኒ እግዚአብሔር ኣምላኽ حواتي من نقاح زبط لومي እግዚአብሔር ይመስገን ነቲ ድሕሪት ዝጎተና ዘበለ ንዑ ብሙሉ መስቆረጽና ያውጥራህ አሕዋቲ ሎሚ እንታይ እዩ ድሕሪት ጎቲቱካ ዘሎ ንምንታይ እዩ ኃይልና እንታይ አይናዩ ኃይልና በልዕዎ ዘሎ እግዚአብሔር ይመስገን አይናይ ሓጎስ ይወሲድዎ ዘሎ አይናዩ ንዓይ ናብ እግዚአብሔር ንኸይቀርብ ገይሩኒ ዘሎ እቲ ጽቡቕ ናይ መሰውኢ ስፍራይ ወሲድዎ ዘሎ አይናይ ጸሎተይ ወሲድዎ ዘሎ ንባብ ቃሉ ካብ ህይወተይ አልጊሱ ዘሎ ንቤት እግዚአብሔር ከይተረፈ ሸውሃት ናይ ምምጻእ ሸውሃተይ አድሪቆ ዘሎ ነገር እንታይ እዩ እግዚአብሔር ሎሚ ኖ ምለሰለይ ገጽካ ናባይ ምለሰው ንበሎ ሃሌሉያ ንግዜይ ክብጆ እግዚአብሔር ሓግዘን እግዚአብሔር ሆይ ሃሌሉያ ሃሌሉያ እስኪ ናይ በሐቅና ሆይና ማለትና ሆይና እንጸልይ እግዚአብሔር ይመስገን እግዚአብሔር ሎሚ ንግዜና ክንብጆ ዘበና ጽቡቕ ጌርና ክንፈልጦ ካብ ተዛረበና እግዚአብሔር ይመስገን ከም ተሓውና ዘንበበልና ሞይትኩም ይኹን ህይወትኩም ከአምስ ክርስቶስ ኣብ ሰማያት ተሰዊራላ ስለዚህ ናይ ላዕሊ ሕሰቡ ነቲ ኣብኡ ተቐሚጥኩምሉ ዘለኹም ነገር ንዑ ሕሰቡ ንሱ ቀዳማይኩም ይኹን እግዚአብሔር ፍርሃትኩም ይኹን እግዚአብሔር ስምባድኩም ይኹን ዝተረፈ ሁሉ كسعبي وحواتي كلاي ترى خوينو يتسوكي أملاخي مسكن حيلنا نابز مدراوي نجار نخينة يوكزي أبهر بحاونا خزارة بالناس أنيو أبز مدراوي نجار أبز حلافي زخونة نجار أبز نابتن قتصل زي سجر نجار كوار أنا ولدنا دسجر زي مثلنا جناخه حسخان بودبون زبالعو نجار أو قلبتنا حيلنا جزينا أين تفق اتنتفقص أبتوانا نقوم نجارن كم تتهم لومي أبزي جوبا أيزي كنبابو الناس أنحو أبو تحتنا خمو كون تبو داويت كنا نفقد إجزاء أبهير مس أجل هاليلويا نتنا إجزاء أبهير مخري رخيبوس أبتنا إجزاء أبهير مخري تملاليسو إجزاء أبهير به أبيلو إجزاء أبهير كم لبي إلو هاليلويا سس كوم خملالس إجزاء أبهير دق فني
أمروي حد سوق زي أبهر هوي أنت إبازة أنق أندلو كل خل الناس كم زي بالله كوينة زمان على الزلخو أنت كوينة هاليلويا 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 بدأني خنبلو إنا نك زي أبهر أملاكنا هاليلويا ترقوم من باري السخايخا ترقوم من باري السخايخا ترقوم من باري السخايخا من باري بتيو سالخا من باري بتيو سالخا
مزمور كمت مزمورنا خوينا مالتنا خوينا أملاخ يمسكن هاليلويا هاليلويا آمين هيوتي إبكا بحقي هواتي لومي እግዚአብሔር ንምንጥራሕ ኣብ ነፍስ ወከፍ ሰብ ከዓይን ተዳ ኮይኑ ሎሚ ካብቲ ሒዙና ዘሎ ካብቲ ሓይልና ዝወስዶ ዘሎ ካብኡ ክንምለስ ግድን እዩ ቅዱሳን ሕዋት ሃሌሉያ ኣሜን ንዓኻ ዘይከውን ኣይኹነኒ ካብ ሁለንተናይ ንስኻ ምለኸኒ حجون هيوتي كان زلاتني نعغا زيكون هيخلني انكا قلتنا ينسخا برسل ورسل قلتنا ورسلني ورسلني كلتناي ورسلني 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 كلتناي ورسلني هاليلويا آمين كلتناي ورسلني سقط لينا أملاح مسكنا خبزلنا أداونا حفا منا زي أبهر أملاحنا نهو قالنا أطفالنا محدث يقول لنا نعي نباريخا محدث يقول لنا نبلو أملاح مسك ناي مسؤوية محدث يقول لنا من بليس كخبرك هاليلويا ممليسة من تخجزعك حدش نجر كبيوتي من تخوت هاليلويا هاليلويا سكمالتكم كويس تسألوا كنسان حواتي حتى كنت تسألينا أملاخي مسكن هو دقفني هاليلويا هاليلويا كم لخك بحقي خجل غير كم انتسي زي أبهر أملاخي لومي لجزي كبجو لأنه كله نجر لجزي كبجو نسخة حق زنك زي أبهر نجزي كعدجو نسخة زي أبهر أملاخي لومي تبب يبكالني خا أبحبو تبب مهارني تتعرف إمه هاليلويا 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 زي أملاخي مسكن سكي جزي كعدك كبجو نجزي زي أبهر مسويه كله كعدس هاليلويا هاليلويا ممليسة نازي أملاخ زي كمل خوي على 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 ممليسة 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 نازي أملاخ زي كمل خوي على نازي أملاخ زي كمل خوي على نازل عول زي كخبروي على نازي أملاخ زي كمل خوي دقنام ممليسة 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 نازي أملاخ زي كمل خوي على نازي أملاخ زي كمل خوي دقنا نازي أملاخ زي كمل خوي على نازي أملاخ زي
أملخوي أنا هاليلويا ممليسة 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 هذي أملاخ ذيك أملخوي أنا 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 هاليلويا آمين እግዚአብሔር አቦና ነመስግነክ ሃሉና ሽምካን ዘላለም ብሩኽ ሃሌሉያ بحق ንስኻ ቀረባና ስለ ዝኾንካ ጸልማት ስለ ዘይጸልምተካ ሃሌሉያ ኪኖ ሁሉ እግዚአብሔር ሆይ ዝኸበደና ኪኖት ዘይርድአና ኪኖ ኩሉ ነገር አይኻ ሃሌሉያ ሃሌሉያ መስግነክ ሃሉና እግዚአብሔር ሽምካ ይባረክ ሃሌሉያ أخبرك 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 هاليلويا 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 آمين هاليلويا نسخايخا المات يزبرحك هاليلويا نسخاوه نسخاوه نسخا نسخا هاليلويا أمسكنك هاللو خنبولو هاليلويا أملخك هاللو العلب لك هاللو እግዚአብሔር هاليلويا بحق يمسكنك هاللو እግዚአብሔር ንስኻ አምላኺ ስለ ዝኾንካ أخبرك هاللو هاليلويا آمين حدا مزمور زميرنا حكينا هاليلويا نسخايخا عالظلمات إبراهيمكا نسخايخا نتليت زوجعكا نسخايخا كسستي ملاشيكا نسخايخا موقيت كزرتعكا نسخايخا بتصدق فريد قلي نسخايخا نبغز بالكسلي نسخايخا بغتم بطارتي نسخايخا عشنا لويت قلي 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 نسخايخا عالظلمات إبراهيمكا نسخايخا نتليت زوجعكا نسخايخا ملاشيكا نسخايخا موقيت كزرتعكا نسخايخا بتصدق فريد قلي نسخايخا نبغز بالكسري نسخايخا بغضم بطارتي نسخايخا عشنا لويت قلي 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 يري أيو من سمعي تسمي سمعك يا ونتك بعيني أيو عبد المسكنة مريك أيو تعرف أنتك ولا يري أيو من سمعي تسمي سمعك يا ونتك بعيني أيو عبد المسكنة مريك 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 أيو يري أيو بسمعي تسمي سمعك يا ونتك بعيني أيو عبد المسكنة مريك أيو
ታሪክ ከም ዘይኮነ የሪአዮ ብሰማዒት ህዝቢ ሰማዕክዎ ሕያውነት ካብ ዓይነይ ርአዮ ኣፈይ ብምልካ መሊካዮ ኣፈይ ብምስጋና መሊካዮ ኣፈይ ብምስጋና መሊካዮ ኣፈይ ብምስጋና መሊካዮ ኣፈይ ብምስጋና መሊካዮ መሊካዮ ኣፈይ ብምስጋና መሊካዮ ንስኻይኻ ንስኻይኻ ንትለይቲ ዘውጋሕካ ንስኻይኻ ንስስተይ ምላሽልካ ንስኻይኻ ወጊድካ ዝረታዕካ ንስኻይኻ ንጽድቂ ፈሪድካለይ ንስኻይኻ ደበኽ ዝበልካ ርህይ ንስኻይኻ ፈሪዶም ትካርተይ ንስኻይኻ ዕሽነ ነዊትካለይ ዕሽነ ነዊትካለይ ዕሽነ ነዊትካለይ ዕሽነ ነዊትካለይ ዕሽነ ነዊትካለይ ንስኻይኻ ንስኻይኻ ንትለይቲ ዘውጋዕካ ንስኻይኻ ንሰስተይ ምላሽልካ ንስኻይኻ ወጊድካ ትረታዕካ ንስኻይኻ ብጽድቂ ፈሪድካለይ ንስኻይኻ ደበኽ ዝበልካ ስረይ ንስኻይኻ እምርቶም ተቃረተይ ንስኻይኻ ዕሽነ ነዊትካለይ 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 መመሊሰ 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 ነዚ ኣምላኽ እዚ ከምልኾ ይኣነ ነዚ ኣምላኽ እዚ ከምልኾ ነዚ ኣምላኽ እዚ ከምልኾ ይኣነ ነዚ ኣምላኽ እዚ ከምልኾ ይኣነ መመሊሰ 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 ነዚ ኣምላኽ እዚ ከምልኾ ይኣነ ነዚ ኣምላኽ እዚ ከምልኾ ይኣነ ነዚ ኣምላኽ እዚ ከምልኾ ይኣነ ታሪክ ከም ዘይኮነ የሪአዮ ብሰማዒት ህዝቢ ሰማዕክዎ ሕያውነት ካብ ዓይነይ ርአዮ ኣፈይ ብምስጋና መሊካዮ ታሪክ ከም ዘይኮነ የሪአዮ ብሰማዒት ህዝቢ ሰማዕክዎ ሕያውነት ካብ ዓይነይ ርአዮ ኣፈይ ብምስጋና መሊካዮ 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 صباح أزمرلو كل جزء أزمرلو لومي أزمرلو صباح أزمرلو كل جزء أزمرلو لومي أزمرلو صباح أزمرلو كل جزء
እንደገና በምስጋና ተመስገን ወይ ገና እንደገና በአምልኮ ገና እንደገና ገና እንደገና ገና እንደገና ገና እንደገና ገና እንደገና ሎሚ እዘምራለሁ ስዋ እዘምራለሁ ሁሉ ጊዜ ሃሌሉያ ሃሌሉያ ንሱ ጸልማት ስለዘይ ጸልምቶ ኣብ ነገርና ሁሉ ገዛኢ ስለዝኾነ ንድኻምና ዝድግፍ ኣምላኽ ስለዝኾነ ሃሌሉያ ሽሙ ብሩኽ ይኹን ንዘለዓለም ጸጋ ኣምላኽ ተገሊጡ ንኹሉ ሰብ ምድሓን ኣምፂ ኣብዛ ዓለም እዚኣ ብጥንቃቐን ብጽድቅን በምልኾን ንኽንነብር ይምህረናል ብጸጉኡ እዩ ኩሉ ሃሌሉያ ስለዚ ንዕኡ ክብሪ ይኹን ነው እግዚአብሔር ይመስገን ጎይታነ መስክነ ካሉና ሽምካ ብሩኽ ይኹን ምሳና ስለዝጸናሕካ ስለምሳና ስለዝወዓልካ ስለዘገልገልካና እግዚአብሔር ኣምላኽ የውሽጥና እግዚአብሔር ስለተዛረብካ ይወለ መስክነካ እግዚአብሔር ንስኻ ብዙሕ ብሂደት ምድሓን ይከኣለካይ ኣማ አከልና እግዚአብሔር ኣምላኽ ከም ፈቃድካ በቃልካ እግዚአብሔር ክትዛረበና ስለዝፈትካ ነመስክነካ አሉ ወአምላኽ ነተናብ ልብና እግዚአብሔር ሆይ ተዛረብካየን ህያዋን ቃላት ንዕን ሒዝና ክንከይድ እግዚአብሔር ሎሚ እግዚአብሔር ንስኻ ስለዝደግፍካና ነመስክነካ አሉ وأملاخ جبرت قال من تخكون እግዚአብሔር ነእምሮና ንመንፈስና ከተነቃቀሑ እንጸልያለና በጎይታ በኢየሱስ ክርስቶስ ሽም እንጸልያለና እግዚአብሔር አምላኽና وأملاخ نمقرات حيل خبخا يزركب نمقداف خبخا يحيل يزركب مسوينا نمحداس حيل خبخا يزركب زقدفناو نمغزيابير ويندغنا نمجمار حيل خبخا سلازا ابخا نوكلالنا እግዚአብሔር ሆይ ካብዲ ቃስም እንትን ክንበራበርሲ ሎሚ በመንፈስካ ኡፍ ክትብልና እንጸልያለና በኢየሱስ ክርስቶስ ሽም ትንፋስካ አውሽጥና ይእቶ እግዚአብሔር ሆይ ዝደንዘዘ ህይወትና ይተንስን ይበራበርኒልና እንጸልያለና ትግዜ ቀረባ ይሞ እግዚአብሔር አምላኽ ሎሚ ከተንቀሐና እግዚአብሔር እንጸልያለና እግዚአብሔር ሆይ ኖ ሶሙን እዚ ብሩኽ ሶሙን ይሁን እግዚአብሔር ሆይ ናይ እግዚአብሔር ሆይ ምስጋና ሰሙን ናይ ጸሎት ሰሙን እግዚአብሔር ናባኻ መሪስና ንጽጋዓሉ ሰሙን ይሁን እግዚአብሔር ሆይ ምጉሩም ራም ዘበለ ጓሂ ዘበለ እግዚአብሔር ሆይ ሐዘን ዘበለ እግዚአብሔር ሆይ ስምባት ዘበለ ኩሉ በኢየሱስ ክርስቶስም ካብ ህይወት አሕዋተይ ኩገድ በኢየሱስ ክርስቶስም በእምነት ጸልያለሁ እግዚአብሔር ሆይ ንስኻም ንመንፈስና ንኹላትና እግዚአብሔር ሆይ ሎሚ ንመንቃሕ ኃይሊ ክትበና እንጸልያለና እግዚአብሔር ሆይ አንጊህና ክንትስ እግዚአብሔር ሆይ ንሽምካ ክንጽውዖ እግዚአብሔር ሆይ ንስኻኻ ክትርከበልና እግዚአብሔር ሆይ ቡ ባህ ኢሉና እግዚአብሔር ሆይ ነገራትና ምእንቲ ክንስዕርሲ እግዚአብሔር ንስኻ ንመንፈስና ከተንቅሖ በኢየሱስ ክርስቶስም ጸልያለሁ ስለዝነበረና ጊዜ ተመስገን ስለ ኣብዚ ቤት ዝተገልገለ ዘበለ ሁሉ አገልግሎት ሽምካ ብሩኽ ይኹን እግዚአብሔር አምላኽ ነቶም ዘገልገሉ ሁሉ አሕዋተይ በጎይታ በኢየሱስ ክርስቶስ እባርኾም ኣለኹ ቤቶም ብሩኽ ይኹን ተሕስቶኦም ብሩኽ ይኹን እግዚአብሔር ሆይ ህይወቶም ብሩኽ ይኹን እግዚአብሔር ሆይ ንዘግደልዎ ዘበለ ሁሉ እግዚአብሔር ሆይ ንስኻ ዕጥፍን ድርብን ጌርካ እግዚአብሔር ክትመልአሎም ንጸልያለና ህዝብኻ ንስኻ ባርኮ በጎይታ በኢየሱስ ክርስቶስ አምልኾ ክብሪ ስግደት ኩሉ ንዓኻ ንበይንኻ ይኹን አሜን አሜን ጎይታ ይባርኽኩም ፕሮግራምና ወዲናይና ሰላም ኪዱ ጎይታ ይባርኽ